رؤوف منڈان صاحب کا بندہ ارکان سے علی تحفظ پیش کلامی سے قدرانی تاریخ ہے رؤوف منڈان صاحب زمان محل کداڑے وڑے کو پروانے زمان محل کداڑے وڑے کو پروانے نشتا شکر دے خدایا کہ جنگرہ دے جنان پاتے سو زمان محل کداڑے وڑے کو پروانے نشتا اور شکر دے خدایا کہ جنگرہ دے جنان پاتے سو اور نمی سجدے لا تو درسل کے رضا زہرہ کو ننی سجدے لا تو درسل کے رضا زہرہ کو سمان اندار ایوہ خیگڑا دا دربار پاتے سو نتا گلا روڑی ندے روڑی دی نتا گلا روڑی دی ندے روڑی دی دا نور دا کلی خالکو دا تیارے روڑی دی نتا گلا روڑی دی ندے روڑی دی دا نور دا کلی خالکو دا تیارے روڑی دی رمضائی سے بشیر دا دا خضر پر لباس کی یہ خطا نہ کئی مزرو فقیر سے دا خضر پر لباس کی یہ خطا نہ کئی مزرو ہم دے ساڑو اکثر دل تا فتنے رو دی مننا جی دا خضر پر لباس کی یہ خطا نہ کئی مزرو ہم دے ساڑو اکثر دل تا فتنے رو دی اور مزرو سر دا جو خیر دا ملا بوی منم خدا نبیانو وارث نده ملا بوی منم خدا نبیانو وارث نده که هر سوی بطان جمعه و دیر اولی ملا بوی منم خدا نبیانو وارث نده که هر سوی بطان جمعه و دیر اولی مون گرم جشون زمان کا دور کو خواهی داره مون گرام نمی که جون زمان کا سوک مشاو گیرو دے تا ہم نسبت دے مخیا ستر کے سرے رو دے مننا مون گرام نمی که جون زمان کا سوک مشاو گیرو دے تا ہم نسبت دے مخیا ستر کے سرے رو دے مداو شوا کہ مائی سے دوبارہ دے سہرو سگے سے مداو شوا کہ مائی سے دوبارہ دے سہرو Aquí para cambiar ya que tiene Manuel Mudauswa que más iste tobada da de zaro o Sakira Zamia ya que tiene Kaite Matani Rosu del Gonagari o Bianam Castado Rosu del Gonagari o Bianam Castado خاون کا تو میں معاف کرو معاف کر دو